میں دعا منگنا پیا یار صحیح ہے ان پاس رہے جمع لیکن اسا دعا منگنا ہاں جیندے رہنا سید دعا برائے عزت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائی فی حاضر ساتھ فی کل ساتھ ولیوں حافظوں وقائدوں ناصروں ودلیلوں اینن الطاعت اس کے نوارزہ کا تمان متبت توفیہ طویلہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرجک میں آل محمد یا مولا صاحب زمان ادرکنی یا مولا صاحب زمان ادرکنی فی سبلی ہم دنیا ادرکنی فی سبل اللہ یا علی ادرکنی فی سبل یا کریم اللہ رحیم اللہ پاک عزت عظمت واسطے سارے ہاتھ اٹھائے اپنی بارگاہ عزی منظور تو مقبول فرماوے میرا مال خالق این مقام تے جرے اے ازاد آرے شبیر پہتین دیئے ایک جو باغ جنت بنا رہتے ہی تیری ذات دا بڑا شکر کرداں میری استدعا جو ہائی جو مولا این وستے دے وچ مومنی ہوں میں تے ازاد آرے ہوں مولا منظور تو مقبول فرمائی میں دعا کو میرا مال خالق این مجلس دا ثواب مرحوم مومن ازادار چاہتا غلام رسول دے نام اعمال دے وچ اے درج ہوئے اندھے صغیرہ کبیرہ گناہ معاف ہوئے اندھے بچہ نہیں عمر دراز ہوئے انہیں گھرہ تیرام تنہ نزولت آ فرما انہیں بچہ نہیں عمر دراز فرما مولا اندھے بچے بھئی منظور حسین کو عزت اقبال قائم دائم کر میرا کریم اللہ رحم اللہ جرہی وسطید مومن ہیں ازاد آ رہے ہیں جتنے وسط ہیں انہ تیرام تا نظور تا فرما اساری نوکری منظور تا مقبول فرما مصابر شام بھی منظور تا مقبول فرما اللہم صلی اللہ علیہ وسلم بس حاضری ہے السلام دی بہار کیا السلام دی بہار اے مجلس حسین دی ایمان دی مہار اے مجلس حسین دی زی صرف دی وکار اے مجلس حسین دی عبرت دی یادگار اے مجلس حسین دی مل دی ایسا کوئی تحق دے اصول دی گویا اے درسگا اے شریعت رسول دی شبیر دی زاکرہ بی بی آلیہ نے شبیر دی زاکرہ بی بی آلیہ نے تکیتی مجلس یہ ایجادے پہلی مجلس پڑیئے سے شام دے ویچے جنہ تھائی ویسائن ازادے دو جی پڑیئے سے مجلس قبر معصومہ تری جی پڑیئے سے قبر براتے چوتھی مجلس پڑیئے سے اے وطن مدینے جڑا لگیے گل دکھیات ہے